جی، ملتان توں ساݙے بھائی ہن محسن بھٹی صاحب، اس ݙوہڑے دی فرمائش کریندن۔ شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا ہے تے اس ݙوہڑے دی فرمائش کریندن۔ جی محسن بھٹی بھائی، اے ݙوہڑا تہاݙی خدمت وچ حاضر خدمت ہے، ملاحظہ فرمیسو۔ کیتی کوشش ڈھیر بھلاوݨ دی، نئیں بھلدا دل توں یاد آندیں۔ کیتی کوشش ڈھیر بھلاوݨ دی، نئیں بھلدا دل توں یاد آندیں۔ ہتھ رکھ کے کہیں دے مونڈھے تے، کوئی پووے کھل توں یاد آندیں۔ میکوں کہیں انسان دے چہرے تے، میکوں کہیں انسان دے چہرے تے، ݙسے کالا تل توں یاد آندیں۔ تیݙی یاد اے شاکر ہر ویلے، تیݙی یاد اے شاکر ہر ویلے، بھانویں مل نہ مل توں یاد آندیں۔